السلام عليكم ورحمة الله وبركاته. في حلقة جديدة مع سيفيل 3 دي فيرسيون 2019. بون اليوم نبداو مع les alignements. Les alignements, c'est on fait méthode de création d'axe, on chauffe aussi outil de création d'axe et le calcul des verbes. Donc peut-être نديرو على 2 séances. Alors pour créer les axes, نروحو للجروب créer une conception. Donc في هذا الجروب de fonctions نلقاو axe هايليك تفتح تلقى plusieurs commandes. Bon pour créer un axe on a deux méthodes. soit يكون عندنا l'axe تاعنا مرسوم دي لين ولا دي بولي لاين ولا دي زاك، سواء نخدمو ديريكتومون اكس سيفيل. دونك عندنا دو ميثود. كي نعاود نفتح نلقى بلي هادي اوتو دي كرياسيون داكس هنا يعطيني باليت بور كريي لاكس ديريكتومون اي كريي ان اكس ابارتير دان اون اوبجي. كريي ان اكس ابارتير دان اوبجي سا فيدير تكون راسم ليسكيس تاعك، تكون راسم طراسي. داكور. بون نبداو في الاولانيه اوتو دي كرياسيون داكس. بون غنكليكيو عليها تخرج لنا هاد لا فونيتر. هاد لا فونيتر تبدا بلو نون دو لاكس ديالنا. دونك نقدر نسميه زعما روت ناسيونال 1 اكزومبل. بون اكس 1. لو تيب داكس كاين 5 تيب. دونك عندنا لين داكس سي بور لي روت اي لو راي بور راي. لي زوتر الخطره الجايه ان شاء الله نشوفوها. لا ديسكريبسيون بيكتاج اللي يبدا منو اي لو ستيل لي زيتيكيت اي لو كالك. نروح عندنا دو زونغلي هنايا. بروميير سي بور لي ستيل لي زيتيكيت وهادي سي بور لي نورم كونسيبسيون اي اوسي لي فيتاس. هنا نديرو لا فيتاس تاع لا لين ديالنا. ابري سي جو utiliser les normes de conception كوشي هادية، سينو نخدم لي كورب لي كلوطويد كيما نحب انا مانيالمون. صافي دونك اذا كوشيت هادية صافي حنا نوتيليزي لي نورم، سينو نخدم مانيالمون. بون كي نكوشي هادية تفتح لي هاد هنايا utiliser le fichier de normes de conception. دونك هادية لي نورم de conception. كي نفتح هنا دي 3 بوين هادو يخرجوا لي هنا لي نورم. كي نانستاليو لا بروميير فوا سيفيل يجي افيك لا نورم سولمون هاد لا نورم هنا هادية. دونك سيفيل 3 دي ميتريك دواي ديزاين ستاندار. حنا انستالينا باك فرونس. لو باك فرونس يعطيني لو ريست تاع لي نورم تاعي. داكور. بون انا باغ اكزومبل خير هادي تاع 2017 سيليكسيوني اوفر. نجي لهنا كيف نفتح نخير لا نورم نخدم بها اكتار ولا في اس ا ولا لا ار بي. بون بو امبورت خليها كيما راهي. لا دوزيام كيف طابل دو لا لونغور دي فيرب. عندك دو فوا ولا 3 فوا ولا دو فوا دو فوا اي ميثود دو ترانزيسيون. هنا كيف عندك دو شوا. ابري نكليكي ديريكتومون اوكي. بون شكون لي هنا. بون في لا نورم هنا خيرت ار 60 صافي دير لا فيتاس ماكسيموم سي 60 ماشي 100. دونك اوتوماتيكمون يبدلها. اوكي ندير اوكي تخرج لي هاد لا فونيتر. لا فونيتر هادي اوتو دو كرياسيون دو لاكس. واش من لاكس اكس 1. نفتحها هنا. بون هنا بور كريي لي طونجونت سولمون. دونك سي جو كريي لاكس تاعي بلا لي كور بلا لي كوطولويد نقدر ندير هكذا نورمال. دونك انا خدمنا لاكس. سينو ندير روتور نعاود اكس 1 utiliser les noms de conception. خلي كلش كيما راه. نروح سيليكسيوني سولمون هادية وندير اوكي. سينو نخدم بهادية طونجونت افيك كورب. دونك يخدم لي هنا لي لين لي كلوطويد لي كورب. كليكي لا دوزيام تشوف بلي نبدل لا ديريكسيون يبدا يخدم لي في لي كورب ديالي. هايليك نزيدو كورب هايلي اونطري سي بون. ما كنشوفو هادي لي زالينيومون. هذا سي لا ديريكسيون. هذا اونسيون سي لو كلوطويد. جون سي لو لارك ولا لا كورب. وهذا سي
clotoïde extérieur. Donc هذه pour faire une conception avec la palette هذه تاع civil. لو كان نحب نخدم بون نغلق هذه، كان نحب نخدم يكون عندي ليسكيس تاعي ديجا عندي طراسي مخدوم اوتوكاد باغ اكزومبل كوم سا. باش ندير انا ندير هذه على دروات ونجي بولي لاين كوم سا كوم سا كوم سا خلاص نروح هكذا وندير لي راكوردوم باغ اكزومبل ندير 500 انتر سا سا اونطري entre ça et ça. Donc هذه سي ليسكيس ديالي. دونك انا ابارتير دو هاد ليسكيس حبيت نخدم اكس ديالي. هنا كيف نروح هنايا الجروب هذايا كرياسيون كريي ان كونسيبسيون نفتح اكس ونروح كريي ان اكس ابارتير دان اوبجي. كليكي عليها يقول لي سيليكسيوني البروميي ارك لين ولا بولي لاين تسمى الديبار تاع الكونسيبسيون تاعك. هايديك نقول له اوكي. هنا يعطيني لا ديريكسيون، اذا حبيت نانفيرسي لا ديريكسيون نقولو انفيرسي. اوكي تخرج لي باليت تشبه لا باليت اللي كنا نحكوا عليها داوين. دونك لو نو لي زيتيكات اكسيتيرا. هنا نزيد لك عدسه برك اللي هي لو كان يكون عندك هنايا واسمو ان اونغل ولا ما عندكش كورب صافي دير اسك تحب سيفيل يخدم لك دي كورب اوتوماتيك وتعطي له لوريا. انا نقول له نو effacer les entités existantes. ça veut dire هاد البوليلاين اسك تيفاسيه ولا تخليه هذا مكان. انا نقولو effacer كيما راه. نروح للنوم دو كونسيبسيون كيف 60 utiliser لي نوم دو كونسيبسيون نفتح هادية نخير لا نورم اوفرير كيف البارامتر هنا ودير اوكي. تشوف بلي اوتوماتيكمون يتبدل ولا باليت هذيك ما تخرج. دونك هاوليك دقيقة نبدل ليشال 1 مليون. دونك تشوف بلي خرج كلش نورمال سون كلوتويد باسكو خدمنا ديكور. هذه لا ميثود لا بليبار دو طون نديروها كي يكون عندنا في لو كا بريليمينار ايتود بريليمينار مسحقوش لي كلوتويد. دونك نخدمو بها. بون نعاود نوريكم عدسه جديده ندير اكس اوتي دي كرياسيون داكس في لو كا وين في لي نورم دو كونسيبسيون ما نديرش اوتيليزي لا كونسيبسيون نورماليزي. صافي دير ما نوتيليزيش لي نورم خليها ديكوشي ندير اوكي. هذا سي لاكس تروازيام اللي نخدمو به. في لو كا هذا واش ندير انا كاين هذه تروازيام سي بارامتر دو لا كورب لا كلوتويد. صافي دير يدي لي بارامتر من هذه ما يديش من لي نورم. في لو كا هذا باغ اكزومبل نقولو خدم لي لي ريون تاع 200 والكلوتويد نقولو زعما باغ اكزومبل 40 بارامتر اي تحسب اوتوماتيكمون. داكور اوكي. نروح كيف نفتح وندير طونجونت افيك كورب. نجي هنا كليك هنا اوكي. دونك هاد لي كورب اللي خدمنا هنايا سي لي كورب ابارتير لي بارامتر اللي تعملو هنايا. هايدي لا لونغور تاع كلوتويد سي 40 لو ريون تاعنا سي 200 اي الكلوتويد اكستيريور سي اوسي 40. تشوف بلي ما خدمش بلي نورم تاعنا. بون pour le calcul du diver نروح لاكس باغ اكزومبل. بون ماشي هذا مفيهش لي كلوتويد نشوفو هاد الاكس سيليكسيونيه سي تبقى شويه. دونك تخرج لنا هاد الريبون هنايا تاع الاكس. نروح للديفر نفتح وندير كالكولي موديفي لو ديفر. نقول لي كالكولي الديفر كليك عليها تخرج لنا هاد لافين. هاد لافين تنخير التيب دو لا شوسي ديالي في لو كا ديالنا باغ اكزومبل هذا ندير سويفون. هنايا سي لا لارجور دو لا فوا ديالي بون 3.5 خليها. هنا بونت دو لا فوا وهنا اذا يكونوا لي دو كوتي سيميتريك نكوشي هذه باش نبارامتريش جديده. سينو هكذا نقدر نبارامتري شاك كوتي وحده ندير سيميتري سويفون. هنايا تاع لي زاكوتمون اذا عندي اكوتمون اذا ما عنديش نديكوشيها واذا عندي خليها. بون لا لارجور نورمال دو لاكوتمون اي بونت نورمال دو لاكوتمون مام هادو يتبدلوا نورمالمون. سويفون. هنا كيف
في لو كا وين تكون خدمت لاكس تاعك وما درتش لي نورم، هنا سي اوبليغاتوار تخير لي نورم. تعاود تدخل هنايا وتسيليكسيوني لا نورم ياك حاب تخدم بها. تيب دو روت، nombre de voix. Voilà, c'est clotoid. C'est bon, c'est bon, c'est bon de terminer. Donc ça c'est très facile. هنا يخرج لي لا طابل عندي دو كورب، دونك يخرج لي ديتاي تاع كلوتويد ديالي. بالك إذا نكبرها شوف عندي كورب 1 et كورب 2. هنا لاكوتمون حتى 5% في لو كا هذا. بون هذا واش عندنا اليوم. درنا comment créer axe avec plusieurs méthodes et comment calculer le div. la séance الجايه ان شاء الله نديرو les profils en nom à partir d'un axe et tirant nature. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.